السلام علیکم بینندگان گرامی، برنامه اطلاعاتی اخبار را از تلویزیون تاجیکستان مستقیما منظورتان می‌گردانیم. 3 فوریه سال 2025 در شهر دوشنبه جلسه شورای مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان برگزار می شود. جلسه شورای مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان با قرار رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان ساعت 9 در شهر دوشنبه برگزار می گردد. 3 فوریه سال 2025 ساعت 10 در شهر دوشنبه اجلاسیه 21 مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم برگزار می گردد. شورای مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان اطلاع می دهد که در اجلاسیه 21 مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم بررسی حسابات پروکرور گنرالی جمهوری تاجیکستان درباره نظارت رعایت دقیق و اجرای یکخیله قانونها در حدود جمهوری تاجیکستان در سال 2024 قانون جمهوری تاجیکستان درباره استحصالات ارگانیکی، قانون‌های جمهوری تاجیکستان آید به وارد نمودن علاوه به قانون جمهوری تاجیکستان درباره خدمت‌رسانی‌های دولتی، آید به وارد نمودن تغییر و علاوه‌ها به قانون جمهوری تاجیکستان درباره ادوکاتورا و فعالیت ادوکاتی و آید به وارد نمودن تغییر و علاوه‌ها به قانون جمهوری تاجیکستان درباره به معیاردراری تکنیکی، دیگر قانون‌های قبول نموده مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان در نظر داشته شده است. تاجیکستان تحت سیاست آینده‌ساز پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در تمام بخش‌های دولتداری گام‌های استوار می‌گذارد. به تامین فضای کامل امنیت و ثبات سیاسی رسیدن به چنین دستاوردها غیر امکان است. قیمت‌ترین گنج زندگی این استقلال دولتی و آرامی و ثبات است. شرح منوچهر علیزاده. توجیکستان بجان عزیز میهن رو به ترقی و مردم سربلند آن مهمترین صنایع تقدیرساز را که ما را به جهان چون ملت صاحب تمدن، صاحب زبان، تاریخ و فرهنگ غنی داشته و در سیمای پیشوای ملت محترم امامعلی رحمان چون ملت صلحجو و عاقل و دوربین شناسان امسال بهار 34 استقلال خود را جشن خواهد گرفت. امروز توجیکستان عزیز و بجان برابر یک دولت آباد و رو به ترقی است. به این آرمان‌ها و نتیجه ها رسیدن کار سهل نبود. این مسیر صداقت اصیل، دوراندیشی، عاقلی و صدها پهلوهای دیگری را که نشان از انسان کامل بودن است در خود دارد و این راهی مشکل و بسا پرشیب و فراز به پیشوای ملت محترم امامعلی رحمان میسر شد. سالهای اول استقلال دولتی در تاریخ نوین ملت تاجیک صحیفه نو و مهم و تقدیرساز است که ملت و دولت را از ورطه پراکندگی رهایی بخشید. تاجیکستان در اول سالهای 90 به تصویر مثل درخت عظیمی بود که در خود تاریخ بیش از 6000 ساله را میبرد و با این قدر شکوه و عظمت این درخت را به خشکی آورده بود. برای نجات ملت و دولت و هر آنچه به این دو میپیوندد یعنی زبان و تاریخ و فرهنگ و صدها شاخه‌های دیگر افراد لازم بود که یگانه اندیشه و هدفش باید نجات ملت میشد. چون این جانفدا و فرزند نکو و اصیلش را وطن و ملت تاجیک در سیمای پیشوای ملت محترم امامعلی رحمان دریافت و آن درخت عظیم را شاخه سبز خیالش سر به آسمان کشید. آینه‌های خالی و دروازه‌های بسته مرحله به مرحله کشاده شده ملت تاجیک طی این 34 سال به جهان چون ملت صاحب فرهنگ و وحدت سالار معرفی شد. تا به دست آمدن استقلال دولتی در خارج دولت تحصیل نمودن فرزندان در شاخه‌های مختلف علم به این حد و امکانی که ما امروز داریم افسانه بود. به همین منوال در صدها روندهای دیگر دولتداری استقلال دولتی به ما امکانات بیشتر و بهتر را مهیا نمود. تنها در مثال بنیاد راهها که همه منطقه‌های تاجیکستان را در تمام فصل‌های سال به هم پیوست اگر ساعت‌ها گوییم کم است. زیرا تعمیر و بنیاد راهها رفتارهای اهالی کشور را به همدیگر بیشتر و بی‌ممانعت نمود که این عامل باعث تحکیم مهر و وحدت کامل در میهن گردید. محض صاحب دولتی، صاحب استقلالی و زحمت‌های شبانه روزی پرزیدنت کشور محترم امامعلی رحمان باعث آن گردید که ما مردم تاجیک به اصل خویش برگردیم، از تاریخ و فرهنگ خود برخوردار باشیم و بعداً آن را به جهانیان معرفی نماییم. ما از تبار دریا، از نسل چشمه‌ساریم و جز از پاکیزگی و محبت صمیمانه به وطن چیز دیگری نزدیک به تاریکی در وجود ما باید نباشد. طور نسل روزگار دیده و دانشمند گفتند محبت صمیمانه به وطن، خودشناسی و دانش اندازی اولا باید در خود ما باشد تا آن را بعداً به فرزندان خود آموزانیم.
медонем, зеро дар таҳоҷуми замона ки пешгӯӣ нашаванда аст, танҳо муҳаббати самимона ба ватан ва якдилию ягонагӣ моро сепар аст. вуфури чашмаи истиқлолу ободӣ ва ояндаи рӯшан аз он сарчашма мегирад ки мо аз муҳаббати самимона ба меҳани худу сиёсати бунёдсози давлат дур набошем. инсонҳо орзуву ормонҳое мепарваранд дар қалбҳояшон ва бузургтарин орзуву ормон барои халқиятҳое дар рӯи замин ин соҳибватан будану истиқлоли давлатӣ ҳувайдо будан дар ватанашон аст. мо тоҷикон аз хушбахтаринҳоем ки соҳибватанему истиқлоли давлатиро дороем. зери сақфи нилии ин осмон, ҳавои тоза ва гомҳои устувораш ки ба пеш рафтан дорад, зистан чӣ хушбахтист. ва ҳамаи ин манша мегирад аз сиёсати дурандешона, оқилона ва ваҳдатофари пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон. манӯчер ализода, фарҳоди восе, ахбор. бунёди пули мошингузар дар болои дарёи ғун, рафту омади сокинон ва интиқоли молу маҳсулро дар мавзеи шарифовод ва паринени шаҳри хоруғи вилояти мухтори кӯҳистони Бадахшон беҳтар мекунад. ҳоло омодасозии конструксияҳои лозима ҷиҳати идомаи корҳо ҷараён дорад. гузориши ҳамкоронамон дар ин хусус. бо мақсади омода намудани конструксияҳои оҳанин ҷиҳати идомаи мантиқии корҳо дар пули мошингузар имрӯзҳо 14 нафар сохтмончиён саргарми коранд. новобаста аз сардии ҳаво, корҳо дар тайёркунии панҷараҳои оҳанин ки қад-қади пули мошингузар насб мешаванд давом ёфта, беш аз 3 нафар кафширгар заҳмат кашида истоданд. инчунин дигар сохтмончиён баҳри омодасозии конструксияҳои оҳану бетонӣ ки мутобиқи талабот зери новаҳои обгузар гузошта мешаванд талош намуда, аз рӯи иттилои мутасаддиён корҳои асосӣ дар ин иншооти муҳим бо фароҳам омадани шароити табиат идомаи воқеӣ пайдо менамояд. ҳоли ҳозир бошад беш аз 70% корҳои бунёдӣ ба анҷом расонида шуданд. корҳои сохтмонӣ дар ин иншооти муҳим 1 июни соли 2023 оғоз гардида, дар пешбурди онҳо дар баробари пулсозони ширкати чиноии China Road Bridge Corporation ҳамчунин муҳандисони ватанӣ низ саҳми босазо мегузоранд. дарозии пул 200 метр буда, паҳнои он бошад 10 метрро дар бар мегирад. пули замонавӣ бо такя бар 7 ҳадад такягоҳҳо устувор буда, бо деворҳои муҳофизатӣ ва такядеворҳо таъмин мебошад. дар асоси иттилои муҳандис машварачӣ сохтмон, намояндаи вазорати нақлиёти мамлакат барои анҷоми пурраи корҳо истифодабарии маблағи $30 миллион пешбинӣ гардида, ин иншооти замонавӣ бо роҳи ҷаддид дар рӯзҳои таҷлили солгарди навбатии Иди ваҳдати миллӣ ҳамчун тӯҳфаи муносиб мавриди баҳрабардорӣ қарор дода хоҳад шуд. шароиту имконоти муосир ва имтиёзҳои манфиатовар барои рушди соҳаи саноат. дар шаҳри Куллоб ин соҳаи калидии иқтисодиёти миллӣ марҳила ба марҳила рушд менамояд. дар ин шаҳр шумораи корхонаҳои саноатӣ аз 13 адади солҳои аввали соҳибистиқлолӣ имрӯз ба зиёда аз 80 адад расидааст. тафсилот дар гузориши навбатӣ. дар заминаи қабули санадҳои марбут ба рушди саноат ва таваҷҷӯҳи ҳамешагии роҳбари давлат, соҳаи саноат дар шаҳри Куллоб низ дар ҳоли рушд қарор дорад. шумораи корхонаҳои саноатии шаҳри Куллоб ки ба тавлиди молу маҳсулоти ивазкунандаи воридот нигаронида шудааст, сол аз сол зиёд мегардад. қобили зикр аст ки саноат нерӯи пешбарандаи иқтисодиёти ҳар як давлату кишвар ба шумор меравад. ба ҳамин хотир ҳукумат ҷумҳурии Тоҷикистон саноаткунӣ бо сурати кишварро ҳадафи 4 миллӣ қабул намуд. дар шаҳри Куллоб дар заминаи дастгириҳои пайвастаи роҳбарияти олии ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз бахши хусусӣ бо истифода аз имконот ва иқтидорҳои фарохи мавҷуда, ҳамасола корхонаву коргоҳҳои нави истеҳсолӣ мавриди истифода қарор мегиранд ки дар онҳо шаҳрвандони зиёд бо ҷойи кори доимӣ ва маоши хуб таъмин мегарданд. соли 2024 дар шаҳр як қатор корхонаҳои нави саноатӣ аз ҷумла ҷамъияти дорои масъулияти маҳдуди Гаҷсоз, ҷамъияти дорои масъулияти маҳдуди Рақиб Ре, ҷамъияти дорои масъулияти маҳдуди Аҳмадҷони Даврон, коргоҳи бетонбарории ҷамъияти дорои масъулияти маҳдуди Миллияратор ва дигар корхонаҳои хурду бузурги саноатӣ бунёд ва мавриди истифода қарор дода шуд ки ба таъсиси ҷойҳои кории нав замина фароҳам оварданд. масъалаҳои ҳалли мушкил дар корхонаҳои аз фаъолият бозмонда низ дар маркази таваҷҷӯҳи масъулин қарор дорад. соли 2024 аз 6 корхонаи солҳо боз аз фаъолият бозмонда, 4 тои он дубора аз навсозӣ шуда, самти фаъолияти худро иваз намуда ба истеҳсоли маҳсулот оғоз намуданд. дар раванди фаъолият ва ташаккули соҳаи саноат минтақаи озоди иқтисодии Куллоб нақши муассир мегузорад. дар минтақаи озоди иқтисодии Куллоб 8 субъект ба қайд гирифта шудааст.
то ба имрӯз як корхонаи истеҳсоли филтрҳои ҳавоӣ ва равғанӣ барои автомошинаҳо аз ҷониби ҷамъияти дорои масъулияти маҳдуди тоҷик алмос мавриди истифода қарор гирифтааст. раванди корҳои бунёдӣ ва ҷиҳозонидани хатҳои технологӣ дар дигар корхонаҳо аз ҷумла корхонаи равғанбарорӣ, истеҳсоли набот ва коркарди намак ва истифодаи маҳсулот аз пластика бо сатҳу сифати хуб ҷараён дорад. бунёд ва ба фаъолият оғоз намудани коргоҳу корхонаҳои нави истеҳсолӣ дар соли 2024 шумораи корхонаҳои саноатии шаҳри Кӯлобро ба зиёда аз 80 адад расонид, ки дар онҳо асосан истеҳсоли маҳсулоти ивазкунандаи воридот ва ба содирот нигаронидашуда ба роҳ монда шудааст. маврид ба зикри хос аст, ки соҳаи саноат дар шаҳри Кӯлоб аслан дар замони соҳибистиқлолӣ бо дастгирӣ ва таваҷҷӯҳи хосаи пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон рушд кардааст. дар солҳои аввали соҳибистиқлолӣ дар шаҳри Кӯлоб ҳамагӣ 13 корхонаи саноатӣ фаъолият менамуд, ки истеҳсолоти онҳо талаботи бозори дохилӣ ва сокинонро қонеъ карда наметавонист. дар асоси маълумоти масъулин соли 2024 ҳаҷми истеҳсоли маҳсулоти саноатӣ дар шаҳри Кӯлоб наздик ба 396 миллион сомониро ташкил намуд, ки дар қиёс ба як соли пеш 69 миллион сомонӣ зиёд буда рушди соҳаи 121% ташкил менамояд. бо ҳадафи ташаккули соҳаи саноат ва зиёд намудани номгӯи молу маҳсулот дар доираи қабули барномаи рушди иҷтимоии иқтисодии шаҳри Кӯлоб барои солҳои 2020-2025 ба соҳаи саноат афзалияти хоса дода шудааст. маблағи умумии барнома 7,1 миллиард сомониро ташкил намуда, қисмати зиёди он барои таъсиси корхонаҳои нав ва ба рушди соҳаи саноат рост меояд. бунёди 15 корхонаи бузурги истеҳсолӣ ва таъмиру ҷиҳозонидани 5 корхонаи мавҷуд буда бо технологияҳои муосир дар доираи ҳамин барнома сурат гирифта ба афзоиши то 4 маротиба бештари молу маҳсулот ва таъсиси бештар аз 1000 ҷойҳои кории нав мусоидат хоҳад намуд. дар корхонаҳои саноате ки имрӯз фаъолият мекунанд дар шаҳри Кӯлоб зиёда аз 300 намуди маҳсулот истеҳсол мегардад. масъулин барои ҷалби сармоя ва истифодаи мақсадноки маблағҳои ворудгашта пайваста тадбирҳои муассир роҳандозӣ менамоянд. дар заминаи ҳамин чораву тадбирҳо ҷамъияти саҳомии дороиҳои саноатии Федератсияи Россия ҷалб шуда ҳадафи сармоягузорӣ дар ҳаҷми $200 миллион дорад. маблағи сармоя дар минтақаи озоди иқтисодии Кӯлоб барои бунёди корхонаи насоҷӣ ва ворид намудани технологияи нав истифода хоҳад шуд. ин тадбир ба рушди соҳаи саноат дар шаҳри Кӯлоб ва таъсиси ҳазорҳо ҷойҳои кории нав заминаи мусоид хоҳад гузошт. дар ноҳияи ҷайҳун бо мақсади сазовор пешвоз гирифтани ҷашни наврӯз корҳои сабзу хӯрамгардонӣ, тоза намудани заҳбуру заҳкаш ва дигар амалҳо вусъат дода шуда сокинони ноҳия саҳми худро дар ободонии маҳаллӣ зист мегузоранд. тафсилот дар гузариши Самандар Шоев ва Искандари Саид. имрӯзҳо раванди ободониву созандагӣ дар ҳама шаҳру ноҳияҳои мамлакат идома дошта, баҳри фароҳам овардани шароити созгор ба сокинон инфраструктури зарурӣ муҳайё карда мешавад. дар ноҳияи ҷайҳуни вилояти Хатлон баробари бунёди иншооти хизматрасониву иҷтимоӣ ҳамзамон тадбирҳои сабзу хуррамгардонӣ вусъат меёбад. мавриди зикр аст, ки соли 2024 дар аксар минтақаҳои вилояти Хатлон дер нашъунамо гирифтани зироати пахта ва дар вақти ҷамъоварии он боришоти зиёди барф ба кори хоҷагидорон мушкилӣ пеш овард, ки натавонистанд ҳосили боқимонда ва ғӯзапояи онро саривақт ҷамъоварӣ намоянд. айни замон бо мақсади омода намудани майдонҳои кишт тавассути техника ва ҳашари дастаҷамъона майдонҳои боқимондаи пахтазорро аз ғӯзапоя тоза карда, дар он шудгори хушсифатро тариқи техникаҳои тасмачарх ба роҳ монда истоданд. баҳри сабзу хуррам гардонидани кӯчаву маҳал ва шафати шоҳрои ҷайҳун панҷи поён бо ҷалби васеъи ҷавонон ва кормандони касбу кори гуногун зиёда аз 1000 бех ниҳолони сояафкану ҳамешасабз шинонида шуд. чунин иқдомҳои сабзгардонӣ чандез дар марказ ва деҳоти ноҳия ҷараён дошта, сокинон бо иродаи қавӣ дар чунин тадбирҳои экологӣ фаъолона ширкат менамоянд, то ҷашни пурифтихори миллиро дар фазои зебои идона таҷлил намоянд. имрӯз дар ноҳияи ҷайҳун сокинони ноҳия ба пуррагӣ ба ҳашари дастаҷамъона баромада тамоми ҷӯйборҳое ки аз ҳудуди ноҳияи ҷайҳун мегузаранд каналҳоро тозаю озода намуданд ва ҳамзамон баҳри сарсабзу хуррамгардонии ноҳия маъракаи ниҳолшинонӣ вусъати тоза касб карда дарахтони сояафкан мевадиҳанда ва ороишӣ шинонида шуда истодааст.
تازه و آزاده نگاه داشتن محیط زیست از مدنیت بلند شهرنشینی بشارت داده با درک این معنی ساکنان توسط حشر دستجمعانه جوی و کانال‌های آبگذر را نیز از خس و لایه‌بها تازه نمودند. یکی از امیدهای بلند برداشتن حالت ملیوراتیوی زمین و فراوانی محصولات کشاورزی این تازه کردن زهبور زهکش‌ها به حساب می‌رود که همساله مسئولین وابسته به امکانات مقدار ضروری شبکه‌های آبرسانی را به موسم نو کشت آماده می‌نمایند. مؤسسه دولتی بهداشت زمین و آبیاری ناحیه جیهون در یکجایی با خواجگیداران تازه نمودن زهبور و زهکش‌های حدود ناحیه را براه مانده بهر آبیاری زمین‌های کرم و آمادگی به کشت بهاری کارهای لازمه را انجام داده ایستادند. سمندر شایف اسکندری سعید، ناحیه جیهون، اخبار. در شهر و ناحیه‌های ولایت سوق برای تازه کردن زمین از غوزه‌پایه شدگاری زمین‌های کرم، آمادگی تکنیک‌های کشاورزی و موافق به طلبات گذرانیدن کشت بهاری تدبیرها اندیشیده می‌شود. گزارش محمود احمدزاده و دلشاد یوسفی. در ناحیه سپیتامین جهت زمینه‌گذاری به موسم نو کشت کارها وسعت داشته اعضای خواجگی‌ها با استفاده از آب و هوای مساعد زمین‌ها را از غوزه‌پایه تازه کرده حالا از 14796 گکتار زمین کارم 13720 گکتار شدگار گذرانیده شده است که 93% نقشه را تشکیل می‌دهد. برای کم کردن مهنت دستی و اساساً طریق تکنیک انجام دادن کارها 70% تکنیک‌های کشاورزی هم از حساب مبلغ خودی و اجاره مالیوی نو گردیده حالا 382 عدد تکنیک در مقیاس ناحیه موجود میباشد که از این 40 تکنیک برای شدگار زمین‌ها استفاده شده در یک روز 228 گکتار زمین شدگار کرده می شود. بهره وسعت بخشیدن کارهای کشاورزی، تدبیرهای آمادگی به موسم نو کشت، تامین با اعتماد آب پالیزی، موافق با ترتیب معین گذرانیدن کشت بهاری، تقویت کارهای کبودیزارکنی نهالشینانه با سپارش پرزیدنت جمهوری تاجیکستان، پیشوای ملت محترم امامعلی رحمان، گروه کاری حکومت جمهوری تاجیکستان تحت راهبری معاون سروزیر مملکت سلیمان زیازاده، مسئولین وزارت کشاورزی، اگنتی بهداشت زمین و آبیاری، کمیته حفظ محیط زیست، بخطری عضوقواری، خواجگی جنگل و دیگر مسئولین متخصصان در شهر و ناحیه‌های ولایت سوق از جمله ناحیه سپیتامین با رفت آمادگی به کارهای کشاورزی، شدگار زمین، تعمیر پایگاه‌های آبکشی، ذخیره تخم خوش‌صفت و دیگر تدبیرهای موسم نو به خواجگی‌ها، کشاورزان و مسئولین مقامات محلی طلبات کاری، حل مشکلات و مسائل موجوده را فهمانیدند. طور تاکید گردید با دستگیری پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان جهت تامین با اعتماد خواجگی‌های کشاورزی با آب پالیزی سال 2024 و 2 پایگاه آبکشی ناحیه سپیتامین 2 اگریگات نو دسترس و وصل و نصب کرده شدند و این تدبیر جهت تامینات آب پالیزی به زمین‌های کارم مساعده نمود. حالا از طرف اداره بهداشت زمین و آبیاری ناحیه با مساعدت مقامات محلی جهت سری وقت آماده ساختن پایگاه‌های آبکشی با موسم نو آبیاری کارهای تعمیری در 13 پایگاه‌های آبکشی ناحیه به راه مانده شده قسمت زیادی کارها اجرا شدند. در برابر کارهای تعمیر پایگاه‌های آبکشی جهت بهتر نمودن حالت ملیوراتیوی زمین‌های کارم تازه کردن کانال و زهبور نیز تدبیرها عملی می‌شود. در ناحیه سپیتامین جهت اجرای برنامه کبودیزارکنی شنانیدن نهال‌های آرایشی و سایه‌افکن در شفت راه‌ها، محله‌ها و موضع‌های سبزکاری ادامه دارد. کشاورزان امسال موسم نو در 14796 گکتار کشت بهاری انجام می‌دهند که از این 6490 گکتار پخته، 140 گکتار کارتوشکا و در باقی مانده زمین‌ها سبزوات، پالیزی، دیگر انواع زراعت کشاورزی گذرانیده می‌شود. برای کشت کارتوشکا و پخته، تخم کارتوشکا و چگید آماده میباشد. گفته شد که یکی از واسطه‌های پرثمر شدن کارها و افزون نمودن بازده زمین این سری وقت گذرانیدن کشت و کار بهاری موافق با استرکتور معین انجام دادن کشت زراعت‌ها، کارکرد و استفاده نوری‌های مینرالی بوده از مسئولین و خواجگی‌ها ضمن جمع آمد وسیع اجرای سری وقتی کارها، استفاده تجربه‌های پیش قدم در بلند برداشتن حاصلناکی از یک زمین گرفتن 2 و زیاده حاصل، تیزانیدن روند کارهای آمادگی به موسم تاکید کرده شد. چورواداری یکی از بخش‌های اساسی در ناحیه رشت به شمار رفته در همه شکل‌های خواجگی‌داری بیش از 108,000 سر چوروای کلانی شاخدار و 342,000 سر گوسفند و بز موجود است. با مقصد زیاد نمودن استحصال محصولات خوش‌صفت و تامین اهالی با گوشت، چورواداران تدبیرهای ضروری می‌اندیشند. گزارش ایدیگولی محمود. چورواداری یکی از بخش‌های اساسی ساحه کشاورزی ناحیه رشت به شمار رفته.
با مقصد افزایش سرشمار چاروائی کلان شاخدار و مال میده در همه شکل‌های خواجگیداری ناحیه رشت تدبیرهای ضروری راه اندازی شده ایستاده است تا مرحله به مرحله استحصال محصولات خوش‌صفت باز هم افزایش یابد. با مقصد تامین احتیاجات اهالی و بازارهای حدود ناحیه رشت 7 فرمای چاره‌داری عمل کرده ایستاده است که در آنها چاره‌های کلان ذاتی 640 سر، چاره‌های میده 6700 سر و فرمای مرغ‌پروری برای 7000 سر چوجه نگاهبین کرده می شود. جهت رشد ساحه چاره‌داری در همه شکل‌های خواجگیداری 108014 سر چاره‌های کلان شاخدار و 342650 سر مال میده موجود بوده که ذخیره و امکانیت‌های طبیعی امکان می‌دهد که ساحه چاره‌داری باز هم افزایش یابد. تشکیل فرماهای خرد چاره‌داری یکی از راه‌های اساسی پیشرفت ساحه و تامین اهالی دهات در شرایط کوهستان با گوشت و محصولات شیری به شمار رفته در این سمت کارهای مشخص و نظررس عملی شده ایستاده است. از جمله در پرتو هدایت‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت تامین اهالی و بازارهای منطقه با محصولات خوش‌صفت استحصال خودی، مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه رشت امکانیت‌های موجوده را به نظر گرفته برای تشکیل خواجگی‌های چاره‌داری قطعه‌های زمین و چراگاه جدا کردند تا بدین وسیله صاحبکاران برای نگاهبین چاره‌های کلان شاخدار و مال میده فرمه‌های چاره‌داری تشکیل نمایند. در برابر تشکیل فرمه‌های خرد چاره‌داری الکی یک قطار صاحبکاران محلی به پرورش مرغ و استحصال گوشت پرهیزی مشغول بوده نقشه دارند که سال جاری فرمه‌های مرغ‌پروری بنیاد نمایند تا بدین وسیله استحصال گوشت و تخم را دوره به دوره افزایش دهند. از روی معلومات اداره کشاورزی تا همین دوره سال روان در دهه کوچون، گنج، کمراب، میرتاب، هایید صاحبکاران موفق بناهای زمانوی بنیاد کردند تا پرورش چاره‌های کلان شاخدار و مال میده به طلبات سانیتری پوره جوابگو باشند. اصلا سرشمار چاره‌های کلان شاخدار 108000 سر و مال میده 342000 سر به سکتور خصوصی راست می آید که در این فرمه‌های خرد چاره‌داری پرورش چاروا از 200 تا 1700 سری را تشکیل می دهند. از جمله در فرمه خواجگی دهقانی جمشید دهه میرتاب 2 بینای کلان چاره‌داری عمل کرده ایستاده است که در آنها 180 سر چاره‌های کلان شاخدار و 670 سر مال میده نگاهبین کرده می شود تا در آینده از حساب درآمدها سرشمار افزایش داده شود. افزایش سرشمار چاروا برای گوشت و تشکیل کارخانه‌های خرد استحصالی محصولات شیری از جمله نقشه‌های آینده چاره‌داران ناحیه رشت به شمار رفته اقدام سازنده مرحله به مرحله عملی می شود، زیرا مساحت چراگاه و زمین‌های بیکار خوابیده خیلی هم زیاد بوده. عاقلانه و ثمرناک استفاده نمودن منبع‌های موجوده بر رشد ساحه چاره‌داری مساعدت خواهد کرد. ایدگل محمود، دادرجان میرزازاده برای برنامه اخبار از ناحیه رشت. در همینجا برنامه اخبار به انجام میرسد. موفق و خانه آباد بمانید.